388 بار جراحی پلاستیکی انجام دادم. 283 یئر. یا دا بیزیم شهریمیزین بیمارستانیندا کلاً انقلابدان بو یانا 283 یئر هئچ عمل اولونماییب. و توی گینس ثبت شدم. من بینیمو 18 مرتبه انجام دادم به خاطر وسواسی‌های شدیدی که داشتم. آخ به منیم باجیم، اؤزون دئمیسن پلاستیکی عمل. به پلاستیکی قاچسان سیرایدا. به نییه هئچ اولماییب سنین بوینووا؟ و من 8 سال غذا نخوردم. چی؟ 8 ایلدیر هئچ زاد یئمه‌میسن، بیزی سن یئمه‌میسن منیم باجیم. ناحق آغا، باجیمین غذاسی 5 دقیقه بئواق قالمیشدی. ایت کیمین هامیمیزی قاپیدی، نه‌دیر؟ 8 ایلدیر هئچ زاد یئمه‌میسن. من قهوه، غذای من قهوهٔ تلخ، نسکافه، کاپوچینو. تا دئنم من مادر قهوهٔ جهانام دا. گده بیز قهوه ایچندن سونرا تزه باشلاییریق، آجیخیریق هله. باریک‌ترین کمر دنیا رو دارم که اونم توی گینس ثبت شده. هه، او گینسین ایچینه آتیلیم دوشوم من. گده سنین کیمین دازقامتلری نییه ثبت ائله‌ییب؟ بیزی ثبت ائله‌یه‌جک. باخ، بیر هفته بوندان قاباق ایندی دئییر 550 مین ایدی. ایندی اولوب 1 میلیون 700. و بی‌شرف گینس، ایران بیر بئله زحمت چکیر تاریخده ثبت اولا، نییه اونو ثبت ائله‌میرسن، قیو؟